c'est bon. الزلف الاول قلا غاتا كساكي نوضد صافي 10 ايام ميد نكوماسيتي الحين نا 12 يوم تيل عرقي حساباتك تسوق هذاك نكشم الدار طليانة تاك l'équipage، هاتاك l'équipage نغاكي هاتاك هيا واش دافوسيك الشير روجي اميك اميك ها في غريوني وانا تاك سيدي عايش روح سيدي عايش اش اديني سيدي عايش. اسمي نبيل دا قام دار طليان، الحمد لله يوصل ربي سبحانه بخير وعلى خير. تنمير نو تنمير تم اي واحد. bon كاين داكشي شو غاني ويسميو لقينا نحضر كل قبائل كل يوم دندينا مروكي، الحمد لله قنا ضد خروايا. الحمد لله الحمد لله. هاي هيا مزق دا شدرنا كان صراحة طاسة طاسة مد البراساكية. هاتاك تسبين ضعيف، هاتاك تسبين. معليش معليش. هيا ذا شدوني راك شيخنا. ناس واسيف، الحمد لله يا ربي، c'est-à-dire الحاجة ياك اللي يلهان صدري اللي يصفرحن نوت 12 jours غير ذاكي وكان blessé نوحد سلامة نوحد c'est un groupe soudé، Dieu merci، السلام عليكم. تنميرتي ايش اش ديني؟ انا مسعود سيتي وزيف. الشور دا سواسيف داير. تواسيف زضامك تواسيف يعني les hommes. les hommes les hommes. هيا شيخنا. كانوا 11 ايام الحمد لله. 12 12 كان 12. قال حساب normal، على كل حال نبغوا السلامات، الحمد لله نحمد ربنا نشكر مع l'équipe وخونا واحد غني لقيت. هيا شيخنا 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 ولا علي من شيخنا. نلحق الدور الطليان، اتمنى وقاد يدقم ان شاء الله سندي سهل ربي الشغال دادينا ان شاء الله. بلا ما ننسى عاشوراء ان شاء الله، هذه عاشوراء الطليان ان شاء الله. شيخ مناد. انت من هذا نثوقه نسولك في الاول اقلاك طليان اقلاك كوني الحبابة كويت مرة 12 يوم تيكليان نعتاب نسالم وإذا كنا غنا داعدين ندير داكو ربي تيقورا. هيا. هيا سعيد. الروجي غور كسيول. نازل في كاين المحشي سقوط واسيف، الحمد لله ربي مد نبوط 12 يوم ذي الدبري دخل على الدار كلي. هذاك الشيء كي تمدو ذاكي. يحيى الحراقه. هيا بيا هيا المغربي. السلام عليكم، انا حبيب المغربي. تنقول لكم بان قمنا بواحد الرحلة ديال 11 يوم دازت بخير وعلى خير، وتنحيي خوتي القبيليه كاملين. هيا صح بلا مزية. يعطيك الله روح السير. والله الله تروحي هي 12 يوم بوغريد الحمد لله.